ناب جتون مرحو يفلتي عندهم حد جزء أب زوام عرب أب جيش أو كوابي أب حنت طاوية حرستت بزعب أب حرس مريت ما تكل تدافئهم كلت يوم من قصات وين حيزم منير نايتهم حرستت نايتهم ولت حرستت جيت حرشة مسفح استفترة جيت تفتيرو كما يفتح زي النجر نايم حرام من قستون أتو قدان درجاتون هالو بتجري وجنون أتو بيولدون هالو أفتو بعطا خيرم بعلتنا هنفتحه نسخاتكم ممكن يعنكم تطولي تتهزوا مالتي imagine أو حنتي تابيا أو حادث حراسي بوتا خبابي ناي كشت حراسي بوتا أو حرو ممكن حرس تستفتر جت يزول كازو الله حرت هزبي زيا بعلتنا نفلت سلن فلتا بعلتنا نفتح ناي تجري حبيت عدي نايتي خبابي ناي جيتشو عبيت عدي خوف يلوم كابزيا نابزيا بعد ما ون ناي تقرأيها كابزيا دما ناي كل لم حرستوت ناي جيتشو حرستوت نحرسو مريت بعلوت هزبي من استاد خوف يلوم ناتعزو بعلوت هزبي خوف يلو زمرحو اي مالتي حزي ايكونن زواملو زي كونس ولا تا دنبر ناي حنتو قشت دنبر امونغو وحدات حرستوت استفترت كيش تقاس بخمسين مسمعو أمانجو هزوي أمحاران أمانجو هزوي تجراين أمانجو كيش أون أمانجو ناتنا سجديز بهالكبابي تفتير هذا النار ناي بوردر ناي حرشة بتاعك بخمسين ملكو ينات فتح مازن كيش تفتير أي فلتي كركر تفتيرو أي فلتي بمن النت يتخليله في حاجة من قست مالتي بمن النت يتخليله سلزي ناي محاربوتا يفلتيو ناي تجراي بوتا يفلتيو عرب تجري نكركر زاتي أيكونن سو أفتخذ وزل هزوس بزو درجاتي تخرجون تكاتشون زي فلت مهانم مدام كدليو من دعي فطيرو أنت تبايلو يا سرعة بلسقنا فطيرو زي ما هذا سرعة بلسقنا نمن تعي intentional حزب محران حزب تجرين ندمها نجاجها نمنور استراتيجي تخطيلو دحري مفتار سرعة بالسجنة أفتقوا بزخ حد تجارو نايمن نتحد ترو نايمر يتحد ترو نايوان نتحد ترو وزت بملعل قلعل بمجار بالكا كل يوم هزبتاتنا تسألونا تدامين منار استفحسه وديتيو خوزي حالي فدما ياو تجراي نايم قراس نشتي تجراي تكونون دليت اللوم علام اللوم استراتيجية اللوم هزب تجراي كبتاتن وحد هزب خون ون علام اللوم دليت اللوم زين انت تقراريسا هزب تجرايون انت بتاتينو ست لبت أبيلهم ناي مجزء حلمهم قعوة لنا إلهم سلازة حسو سرعة بلسقنا بزر الرجازي زفتروني بتخالي وجن هزب تجراي مسكالوت هزبتات عالم كير راخف معراب تجراي كم تفولتو بتاع استراتيجي رأيو أو تليت موسعي برز الله أيو مس عالم هزب تجراي زر راخف اللو برون زلوا خباب أيو سلازة هزب تجراي أفزاز تقارست زنشتي مريت تعصيو كنبر بقبلو خداخم بقبلو تواتاتين اخترفون ياو كم شرحي زتكمل زلأيو ياو تدميرو من النت نايم تفاح هذي معرض تجراي نوار زنوره أو السودان زلوا تسدتنيا ما يتشحاتي كم معرض تجراي تواتاتينو أو تجراي أم معسكراتن أب حد محاورة سوتوتينو زنبر هزو معرض تجراي بتعم بزحي زي بوت ألبا منت ألبا جزءات ألبا المقبار يسرح زلوا مالتيو أفتوشت معرض تجراي زلوا تجراويون أفتوشت ورا حيلي سلا زلوا بت الديموغرافي المقيار زمس زلوا حدش محاورة سب تجراوي زي يكون حدش محاورة سب بقولنا توحطه بقولنا تعبلله توزلون كتف من النط كتف assimilated كون كنا تبايلو زجبر زللاي زي أمان التجارو أمدفع أمان التجارو كنا تبايلو صفحة شرعي مهانو كنا رد قلنا نمن تأيو نبكر خاري نبحجي كوسة تدري زويل نجر ياو تم تعسيوم أب حق في تي بتسجلنا من كزلوا تجارون كم تي
عنت وزجلس كايو عاويلهم أكره هربطة ينالو يزاروا اللو نحن حمارة خلت جيزة سلست جيزون تملالي سميهم أدي سابق خوينهم مس بالسجن خوينهمون نزي متشو واحد يفتروا اللو وقدامهم تزرع هيا فيدرشن مكرويت رو مرج أبردو سوى استوى نتمرد كوريس كان فيدرال كل طرنا في نايم جوار حسب حد جيزنا بيت فردي وصلوه كالي سرح سلازي ولا محزي لابتوب حيز صحف بيلو زي جزء التجراي ناب كركر كوس دايين ناب بيت فردي وصلوه مالي سمدما ياو كسل عنا لنا يقولوه ساتم أو فيدرال زلوا ناي تجارو تجراي نمدفع فيدرال زجورو صدلو سرحس زكالات فو تجارون إني أو تنا حقي كوسد تنع زبهال زلوا بحق خدان زجبر زلجن أكار حري طويلو ناب كركر كن أتمه ياو ناي فيدرال سرعة صار حزب سرعتيو زي ما نبيت فرد خيدو بزي بيلا فريد الله خيلو ناب زخنا خاوي كصقعو بقبيلو تنا اسيميليشن نا تግራይ ነው የሚብታን ስራحتي مقلطاف وانا ተባይሉ ስራሕ ዘሎ እዩ ማለት እዩ እዚ አውና ሃለውን ትዕል ብሪቶሪያውን ከይፍጸም በሰላማዊ መንገድ ውን ጸገማት ከይፍትሑ ኩሎም ነገራት በኃይል ክእለዩ ብጎወጣ ክእለዩን ይደል ስለዘሎ ምኽንያት እንተዘይ ኮይኑ ቦታዚ አካራኸር ኮይኑ ይፈልጥን ወጻላይውን አካራኸር ኸውን ይክእልን بحجن بتاريخن ناي تجراي بوتا أيو هذا تجراي زنور اللي بوتا أي مالتي. صبوا كاب تجراي وصيو أو حقوق في بلتجنا أزرك وجل بهراو كحدت ناي هذا تجراي والدعوات نخبطانو سفحت سعرتات ناجبرن يجبرن اللومو بفلاي حزد ماتي سرعة بلتجنا ولا هذا تجراي كايدو زح حسب له داج ما جينوسايد حيلتات ما خدت تجراي نبتان خدتلهم زلوا سلتات كم هزبي تجراي خم يكردو له مالكال. أوه. بتحيلي صار ربح حزب تجراي كوينو قابل سلف نوح جيري. أفتاناي وعل بويتريا مفرانجزي أيو تاناي تجراي نايم تنسلتن شرحن حيزو تبجسو تستوس النحر داخين كا وعل بويتريا خفر من تلو ثم تدارت أكلاتون خمس مثلا دليت زي ولا من هاللو من قصة تجراي كفرس يتابع الفرق من مالتي كأصيلو أبغى قلت سومن أبسلس سومن سراوي تجراي كفرس تكبر وعلون أسير مسي مالتي خاب أبيلو PLF أو كينات تواجع يا ناي كينات بارتي يا زبل سم علم محور سب كحز ምእንታን ኮነ ኢሎም አቂዶም ሓሲቦም ቶም ናይ ትግራይ ተዋጋእ ተሓይልታት ሰራዊት ትግራይ ናይ TPLF ኮምባታት ተባሂሉ ክፍረሙን ገይሩ ይፍት ብሪቶሪያ ማለት እዩ እዚኦም ሰለስቲኦም መንግስቲ ክብተን ሰራዊት ክብተን ውድብ ክብተን ዘን ንሳቶም ዝደልይዎ ሽርሒ ብቀሊሉ ክትገብሩ ኣፍታ ምፍራሙ ብሪቶሪያ እዮም ዝገይረሞ ማለት እዩ ስለዚ ካብ ሱሩ ኢና ንሕዞ ዝግበአና مصيوم دم أنت هيجورو مكيرهم زين سلستي أنت نبأ تفرموا أنت ذات فيرماتات بتكبر انقص عصو مكيرهم مالتي لسه حقه ومنقستي بكذا من حدار كتكا غيرهم منقستي أفريسون مالتي سراويتنا قلبك سئن جمعك سئن قربك سئن تماريرو خاف سراويت كبتن صريحة ودب مسيلهم أو فتاوشت ودب أتيهم ودب أكلته جميعهم تودك تفرسون تنكسايسهم عمت فرقان أو كم مسألة شنبلر كن حقي غيرهمنا سلازي حزب تجراي كيودب حزب تجراي كافتو زلع على عوض زرقاق صلوا نايم خات خوينات وصلوا نحويت كيسجر أو زي ترباريهم تاوعل بريتورياون شنكيرهم حزب تجراي بزيت تكمل كعو فريمم مسيام ناف تجرايون زي ناقور صني حم مالتي سطر حيكونن نهزو وداتات كفرسا بتعم تقايسم أبيات مخري أب إثيوبيا زي فرس أبيات مخرف تجراي كفرسا غيرهم كندي تقايسم أي تساق علمن تقاليسم نحفش وداتات كفرسا تقاليسم أبيات فردي نفتح تكالات بيازد كونا كافت سرع من قد وصيل إيه حاجة من قستاو بزغنا من قد هنكساسو
دفافيهم ميدياتات كفرسان بناي وعلم كنيت كودوا هم بحدشن غيرهم ناي هزبي حفاش بقرب زي ما حضرنا لمعت وجلتات مصرفي ناي هزبنا كونا غيرهم دك انستيوس لمعت وجل بزل تشمعيان كاب قال سخوصا صرفي غيرهم قريصهم كاب قال سخوصا كاب لمعت كوصا توديون رحقن كيرغاغصا نابكم از مساله حلخلاخ كاتوا غيرهم بوانانت عاوزي حدنت تግራይ كلحلح اتحنتي بطعمي هز علمون زغرملا مسرتاو ጥንካሬና ህዝብ ትግራይ ውን ዝኾነት حدنت ክትልሕልሕ بخباوياوነት ክንበታተን ክንፈላለ ገይሮምና ከባቢያውነት ድሕረት ናብ ሕድ ገዛ ከኣቱ ኮነ ኢሎም ቼክሊስት መሪሖም ሰሪሖም ስለዚ ዓርሰብ ክንጠራጠር ዓርሰብ ውን ክንጸላላ ክንጎዳዳ እንኳን ሓቢርና ተወዲብና ሰሚርና ክንቃለስ ጸልአ ነጥቀስ ነንባዓትና ውን ተጠራጠርቱ እንከውን ኮነ ኢሎም እዮም ሰሪሖም ማለት እዩ በተለይ ድማ ደለይት ለውጢና ብዝብል መንእሳያት ንልሂቃን ውን ክሽውዱ ብዙሕ ሰሪሖም ብዙሕ ተንቀሳቂሶም ብርግጽ ኣይተሳኽዐሎምን ክንድ ዝኾንዎ ዝደለይዎ ኣይኮነሎምን ብዙሕ ርቀት ግን ከይደም እዮም ማለት እዩ ተደሚሩ ተኣምር ዘብል ወፍሪ ተኣምር ዘብል ቃልሲ ተኣምር ዘብል ጅግንነት ናይ ህዝቢ ትግራይ ቃልሲ ናይ ህዝቢ ትግራይ ሓድነት ናይ ህዝቢ ትግራይ ክሕንሽሹ ብዙሕ ተንቀሳቂሶም ብርክት ማለት ቀሊል ዘይባሃል ጉድኣት ውን ዘውጽሑ ኣካላት እዮም ማለት እዩ ስለዚ ግዛኣትና ከይንምልስ ተፈላላይና ከይምልስ ውን ሰሪሖም ተሓድነትና ከይትህሊ ናይ ፌደራል መንግስቲ ብልጽግና ህዝቢ ትግራይ ክበታተን እናሰርሐ ንሳቶም መሑፍ ኮይኖም ህዝቢ ትግራይ ክበታተን ይሰርሑ ኣለዉ ማለት እዩ ምዕራብ ትግራይ ከይምልስ ጸልምት ከይምልስ ይሰርሑ ኣለዉ ያው ጌታቸው ሕሞራ ኸይዱ ዝተዛረቦ ኩልና ንፈልጥ ኢና ቤዚካሊ መሬት ዘመሓድሮ ናተይ ጉዳይ ኣይኮነን እዮም ዝብሉ ናተይ ጉዳይ ኣይኮነን እዮም ዝብሉ ዋ እንድሕና የመነት ሕቶ ሃልዩ ኣብ ምዕራብ ትግራይ መሰሎም ኢሉ ዝተዛረቡን ኣለዉ ትፈልጥ ኢኻ ማለት እዩ ኣብርሃም በላይ ለምኦነ እወ ከራኸርቲ ቦታታት እዮም ኢሎም ሓድነት ህዝቢ ትግራይ ከይትሰምር ባቢሎም ባይዘወይ ኣነ ሓድሓድ ግዜ ይገርመኒ ተጋሩ እዮም ኣብ ገለገሊ ክዛረቡ ተለሞ ያው ንህዝቢ ትግራይ ሓሊና ንህዝቢ ትግራይ ክንረብሕ ኢልና ንቃለስ ኢልና ይዛረቡ እዮም ብዕሊ ትግራይ እናተሸጠት ኣብኡ በዓልቶም ኢንጌጅድ ኮይኖም ምንቅስቃስ እናገበሩ ድማ ክውዕሉ ትሪኦም ከምቲ ህበይ እንታይ ዝበለት ዛ ዓለም ተትግልበጥሲ መእወ መሬት ተትግልበጥስ ኩዕንተይ መበላዕዎ ትብል ዋ ትግራይ እንተዘይልያ ህዝቢ ትግራይ እንተዘይልዩ እንታይ እዮም ክርብሑ ንመን ክረብሑ ከዮም ዝቃለሱ ዘሎ ብጣዕሚ ዝገርመካ ማለት እዩ ኣብ ጥፋኣት ህዝቢ ትግራይ ናተንቀሳቀሱስ ግን ህዝቢ ትግራይ ንሓልለና እዮም ዝብሉ ማለት እዩ ምስ መን ኮይኖም ክገዝኡ ትግራይ ተተቆሪሳ ጽባሕ ንጎ ኣይረኽዋን ህዝቢ ትግራይ ተጠፍዩ ጽባሕ ንጎ ኣይረኽወን እንታይ ክትሓስቦ ተለኻስ ተጋሩ ኢና ኢሎም ብትግርኛ ክዛረቡ ትሰምዖም ትቋንቋ በዓል መንነት እዩ ግን ድማ ትግራይ ክትጠፍእ ይሰርሑ ኣለዉ ይቃለሱ ኣለዉ ሕዝቡን ትመኸተት እንደገና ተመዓራሪና ሓድነትና ኣስጢምና ናፍቲ ዝድለ መኸተ ከይንሰግር ሕዝቡን ሰፊሕ ፃዕሪ እዮም ዝገብሩ ዘለዉ ማለት እዩ ካብቲ ግዝኣት ንዘይ ምምላስ ተፈናቐልቲ ንዘይ ምምላስ ዝሰርሕዎ ኣለዉ ስራሕ ሓሊፎምስ ካልኦት ሽርሕታት ውን ይሰርሑ ኣለዉ ማለት እዩ ሰራዊት ትግራይ ክብተን ኣብ ዓፋር ሰራዊት መስሪቶም ናይ ባዕሎም ኢንተረስት ዝነበሮም መራርሓ ቆሪሶም ክወስዱ ብዙሕ ተንቀሳቂሶም ትማሊ ቅድሚ ትማሊ 3-4 ካብ ዝኸዱ ጀነራላት ውን ዝገብርዎ ዘለዉ ምንቅስቃስ ውን ብጣዕሚ ዝሕዝን እዩ ዕድሚኦም ሙሉእ ንህዝቢ ትግራይ መስዋዕቲ ንኸፍል ኣለና ኢሎም ኣብዚ ደረጃ እዚ በፂሖም ደረጃ ጀነራልነት ደረጃ ኮነረለት በፂሖም ሕዚ ኣፍታ ጫፍ ህዝቢ ትግራይ ክጸንት ክጠፍእ ኣፍታ ጫፍ በሪ ከብጽሕ ዝንቀሳቀስ ዘሎ መንግስቲ ብልጽግና ናይ ባዕልቶም ጉልበት ክውስኹ ታጽንተት ናይ ህዝቢ ትግራይ ክትቅልጥፍ
ትግራይ ክትቆራረጽ ክንጠፍእ ናይ ባዕልቶም መስተዋጽኦ ክንገብር ኢና ኢሎም ፌደራል ተወዲቦም ተሓቂፎም አንጻር ተጋሩ ቃለሱ ወሲኖም በቴሌቪዥን እውን ብዘይ ሕንከት ይሰርሐለው ማለት እዩ ይሰርሐለው ስለዚ ብጣዕሚ ታሪክ ዘይርስዖ ረሳሕ ዝኾነ ተግባርን ምንቅስቃስን እዮም ዝገብሩ ዘለዉ ፓርቲታት መስሪቶም ኣብ አዲስ ኣበባ ስምረት ፓርቲ ኢሎም መስሪቶም ኣብዚ ትግራይ ብዝተሰርሐ ስራሕ ስምረት ፓርቲ መን ምዃኑ ህዝቢ ምስ ፈለጠ ኣጸግዕ ኣቢሎም ኣብኡ ድማ ሕዚ ወለዶ ትግራይ ብዝብል ብኻሊእ መንገዲ እንደገና ወለዶ ትግራይ ኣብ ትግራይ ውሽጢ ኮይኑ ዝቃለስ ሰሪሖም ኣለዉ ማለት እዩ ተወዲቦም ህዝቢ ከይትቃለስ ይብሉ ኣለዉ ህዝቢ ከይትሰምር ይብሉ ኣለዉ ሓድነት ከይፈጥር ይሰርሑ ኣለዉ መናእሰይ ትግራይ ካብዚ ወፂኦም ናብ ስደት ክኸዱ ክጠፍኡ ናብ ቃላይ ክጠልቁ ዓብዪ ስራሕ ይሰርሑ ኣለዉ ናብ አዲስ ኣበባ ክስደዱ ዓብዪ ስራሕ ይሰርሑ ኣለዉ ህዝቢ ትግራይ ፀገማት በብግዚኡ ይገጥምዎ እዮም ተወዲኡ ብሓድነት ተቃሊሱ ፀላእ ስዒሩ እዩ ዝወፅእ እምበር ህዝቢ ትግራይ ገሊሱ ኣይፈልጥን ህዝቢ ትግራይ ካብ ቃልሲ ዕፅፍ ኢሉ ገንበሮ ዓፂፈ ይፈልጥን መንእሰይ ትግራይ እውን ተመሳሳሊ ናይ ወለዱ ታሪክ ዘለዎ ጅግና መንእሰይ እዩ 2013 ማንም ከይፀውዖ ናይ ባዕሉ ወነ ብናይ ባዕሉ ሃርበኝነት ታናይ ወለዱ ጅግንነት ሒዙ ፀላኣይ ኣንበድቢዱ ካብ ትግራይ ኣብ ውሽጢ 8 ወርሒ ዝፀረገ መንእሰይ ሕዚ ከም ዝመስል ጅግንነት ናይቲ መንእሰይ ክምንጥሉ ንዓውፃ ይብልዎ ኣለዉ ዋናይ ክወፅእ ዓዲ ሓዲሩ ግዝኣት ሓዲጉ ናበይ ክወፅእ ኣበይ ክነብር አዲስ ኣበባ እንታይ ውሕስና ኣላ ኩናት ተተጀሚሩስ ኣበይ ከም ዝጅመር መን ይፈልጥ ኣበይ ከም ዝውዳእ መን ይፈልጥ መን ይድሕኖ አዲስ ኣበባ ኸይዱ ኣይናይ ስርዓት ይድሕኖ ኣይኮነን ቱ መንእሰይ ትሕዚ ካብዚ ውፃእ ዝብልዎ ዘለዉ መንእሰይ ንባዕልቶም እንታይ ውሕስና ኣለዉ አዲስ ኣበባ ከመይ ጌራ ናይና ውሕስና ናታትን ክትኮን ትኽእል ኣይትኸውንን ኣሽባይት ነቲ ካብዚ ንዓ ውፃእ ውፈር ዝብልዎ ዘለውስ ንባዕልቶም እውን ውሕስና የብሎምን አዲስ ኣበባ ዘነብር ርግፀኛ ኮይኑ ክዛረባ ዝኽእል ካብ አዲስ ኣበባ እውን ካልኣይ ግዜ ካልኣይ ስድሪ ክስደዱ እዮም ካልኣይ ስድሪ ክስደዱ እዮም ካብ አዲስ ኣበባ ተዘይ ኮይኑ አዲስ ኣበባ ተወዲቦም ትግራይ እናፍረሱ ህዝቢ ትግራይ እናፍረሱ ከም ድሌቶም ትግራይ እናቆራረሱ እናሸጡ ከም ድሌቶም ዝዕንድርሉ ግዜ እናሓፀረ ምኻዱ ኣይተርፍን ስለዚ ህዝቢ ትግራይ ኣብዚ ጉዳይ እዚ ክነቅሕ ዘለዎ እዞም ሓይልታት እዚኣቶም ፀረ ህልውና ህዝቢ ትግራይ ምዃኖም ኩሉ ህዝቢ ክፈልጥ ክኽእል ኣለዎ ፀረ ህልውናና እዮም ፀረ ዝብሄር እዚ እዮም ፀረ ረብሓ ዝብሄር እዚ እዮም ፀረ ማንነት ዝህዝቢ እዮም ብዛ ደረጃ እዚኣ ተወሲዱ ክቃለስ እዩ ዝግባእ ህዝብና ማለት እዩ استراتيجيهم أطفئها نايم إطفاء استراتيجي أطفئهم كتأفوا يمزح الزلو ببزو درجازي تجار خوينهم مثل تجراي يسلفلو مثل تجراي يقصلولو نهز تجراي كنت أتأكل ربحة زرقة قصو أيكون تاناي درو مسلايا تزيبل عخص أيز احترندو يا تزيبل عخص أيز احترندو بقى ويجز أتدرو خويننا بتجراي شتشمنانا خنول لنا تزي كوين دما نس احتر لنا هنربش لنا بتعم زوردة أب تاريخ تجراي كمزز مسألة حدة المتن تريو زي فلت زوردة التحساسان استراتيجي حزب من قصد زلوا مالتي ناي أطفئ خام إطفاء استراتيجي زي يتم يبصحن حزب تجراي هفتا مسمور
أفتح علامه أفتح حدنته أصنع عند حرت قالي سدما ياو ناس عرق مسيو كسعري بقال سي سعيروه أف تجراي وش تخوينهم تجراي كبتاتوني أم تنقصايسهم نيرو صرا هلوناي صرا طمي صرا روحي صرا بهر تجرايهم سخوم يتدليون فليتكم يه عرفوا يلوا كيدم نفط لهم حيلي بقدم صعبنا تمارحوا نفط ازل اخهم حيلي يسلف الله انا بحقي نعوم يجبرني ማንም ትግራይ ናታቶም ታሪኹ ይኸውን ይምነ ከም ዝመሰለ ውርደት ኩሉ ደረጃ በጽሕኻ ኩሉ ተማሂርካ ኩሉ ናይ ዓለም ተመክሮ ፈሊጥካ ኩሉ ናይ ሰራዊት ዓቕሚ ሒዝካ ልምዲ ሒዝካ እሞ ብጣዕሚ ወህዝቢ ኢትዮጵያ እኮ ናይ ትግራይ ጀነራላት እኮ ሕድሕዶም ይፈልጦም ሕድሕዶም ይኽብሮም እኮ ህዝቢ ትግራይ ክሒድና መፂና ኢሎም ኣዲስ ኣበባ ኮፍ ኢሎም ህዝቢ ኣዲስ ኣበባ ናተጠዋቖመ እናሰሓቑ እኮ እዩ ዝውዕል ዘሎ ውርደት እኮ እዩ እዚ ወህዝቢ ኣምሓራ ይፈልጦም ህዝቢ ኦሮሞ ይፈልጦም እዚኦም ንህዝቦም ዘይኮኑ ንማንም ክኾነ ይኽእሉን ናዙለ ተሓሳስባ ይሰግረሉ ሕዚ ብግልፂ ይዛረበሉ ህዝቦም ረሓሪሖም ህዝቦም ናብ ፀገም እትዮም ዝመፁ ንማንም ህዝቢ ክጠቕሞ ይኽእል እዩ እዚኦም ወራዳታት እዮም ክብሮም መውሪዶም ክብር ህዝቦም ከውርዱ ዝንቀሳቀሱ ውሒላታት እዮም ከይ ዝብሎም ዘሎ ብጭብጡ እውን እዮም ኣብ ዓፋር ዝምስረት ሰራዊት ጌታቸው ረዳ ኣብ ትግራይ እናሃለወ ኣሰፋ ብርሃ ኣብ ትግራይ እናሃለወ ጻድቃን ኣብ ትግራይ እናሃለወ እዮም መሲርተሞ ኣብ ወሰን ኣገውን ወሰን ዓፋር ኣብ ሓደ ለይትስ ረጅመንታት ክንፈጥር ኢና ኢሎም ይዛረቡ ነይሮም ኣብቲ እዋን ኣብ ትግራይ ኮይኖም ይፍለጥ እኮ እዩ ህዝቢ እዚኣ ተረዲእዋ ጉልለ ቢሉ ሰዲድዎ ደገና ጭራ ገዲፎም ከይዶም ሰራዊት ዘፍርስ ህዝቢ ዘፍርስ ብስም ፓርቲ መንእሰይ ዘዕምፅ ሆ ዘብል ሓይሊ ገዲፎም ከይዶም ተፈሊጥካ ተባሂልቲ ሓይሊ እንደገና ስወይን ሻንጡ ሒዙ ከይደ ኣዲስ ኣበባ ስቲል ኣካኪ ዘራፍ ይብል ኣሎ መሕፈሪ ብጣዕሚ 17 ዓመት ዕጥቃልሲ ኩሉ መንእሰይ ትግራይ መስዋዕቲ ዝኸፈልሉ ማንነት ህልውና ኣካል ተቃልሲ ኮይኖም ናተቃልሱ ፀኒሖምስ بمسوات دك هزبيز تفتر هلونا ماننتن زقصله هلونا ماننتن مليسهم بعلتهم كتفوقه يبقى يلو الشم محفر بتاعهم سلازي أم صرح زلوا تدميروا أنا هزوا والنت زي بلهم كنت أتأكل هز تقرأي حاليوت زي بلهم نقول كخبرة من نقول كما تشومن راح زعسو يوم كوينا مزلوا مالتي سلازي همز والكاي بزحت فيهم يوم حزبون كتفين كساس الله هز تقرأي كرد الله تردي ودما زي حلل سعره قبر الله كم سعرهم دما يتراترن زي أخذ زدل وزا نتو زي مالتي صبو نابتي حزب مس حزب ركب زلو قدايات كنا العلمو حزب تقرأي كم تزفلت ياو كاب تاريخه ونجميرو خوينات نصيفن مس غرابت كلات يكون هاجرات بسلام كنا برزدل حزب مخانو يفلطيو حزب تقرأي مس كالوت حزبታት ابز غبرو ركب حزبي غنا بسرعه بلصقنا ወይ ደማ بتم ጉጅለ ብሔራዊ ክሕደት ንብሎ ከም ምጽሕታር ኮይናት ዝቁጸረሉ ምክንያት እንታይ እዩ ከም ገስ ክንወስድ ሞ ከም ህዝቢ ምስ ካልኦት ህዝብታት ዘለና ርክባት ዲፕሎማሲያዊ ዝምድናታት እንታይ ክኸውን ኣለዎ ማለት ይካል ካበይ ተጀመርና ይመስለኒ
سرعة بالسجننا سبهريو أنت أيو قابزول أنت جمرنا زحيش مثلني سرعة بالسجننا صار حزب سرعتي صار حزب سرعة لما كل جزء نهزتات حدنت أيدل حزبتات كما أقولوا حزبتات كتأمامتو حزبتات كبأسو ناوكينات كأتو يزدلي أو كم زمسل environment كنبر يزدلي clearly السرعة زي دما سايز قبر زلو مسحاو هزو إيرترا حونت كيهلو هزو تقراي مسحاو هزو محرا حونت كيهلو هزو تقراي مسحاو هزو عفر حونت كيهلو هزو تقراي يسرح زلو نمنتاي تحصلت أنو تقصل أمم وزم هزتات زياتهم بتلاقي دما في اليبيلو أفتم ناي سمين زبهالو هزتات حوو بمولع تقصص علي قجت كله بمقبار ننم عصنا خنواقع بمقبار عمناونا دقيقة حاننتناونا لحلحة أيكونن نخاليس ننم عصناون عصنا خيلنا ننبر هزو خين خون لسرح سرعتي مالتيو سلازي حدنت هزتها زي فوتو هزو إيو يكون ده أمبر بتاريخ مس هزو إيرترا بقنقا ببهلي بوزحت نجارات متأثر زلوا هزو تجري أب أوقان سرعة مدم ساسون هزو إيرترا هزو تجري حوير طاليسي نحوار وفرتات أو نحوار جنبارات وعيلو من أسي تجرين من أسي إرتران أحد وجود قاد تقابير إيو عب تجري أملا إرترا سكع سحل كم زم مسألة زم دنا يزلوا أملا ينس أنتو حويروز تواجه هزبي حويروز تدقاقة في هزبي كاوتشوك أنا سرعت بني حوار قلصم زوصة هزبي ناي نقد متأثر الله ناي بعلم متأثر الله زمدنا الله حاول حويت هزبي بسنكي سرعة بالسجننا لو قنص كأت بزح تسريحي ياو تحتاتي نايز قنص زي سرعة بالسجننا دحريز مسء بحجزر أنا جر دحر هالليون نسوي يقولن سرو زتات زم زتات زياتهم من حد هزبيهم ركفت إيرام اللو زمدنا فت إيرام اللو كاب ناب من قصاص جميرة ملو جنزي كعريق عبلو ناب إيكونوميا وروحة سجاجر اللو ناي نقداو متأثر سجاجر اللو نام محاورة وروح سجاجر اللو محاورة وركبات كتنكر اللو ناو كمز مسلو حف زول درجة كعبد خيل اللو سلزي امنتنا يتقراي زيو امنتنا يتبيليفون زيو هزب محراون حاو هزب ايو نزمانات حاويرو زنبر هزبي سقمات نتفطرون بإيهن مهين نفتحه زمسن نقص علاون كخيز خيلن هزبي تقوانا سرعتنا إثيوبيا تقوانا سرعت مفرس كاب 73 عام تمرت جميرو بارت تعيشو مس وصح حزب تግራይ استقالس ህዝብ ኮይ ህዝብ ማሕራ ሓዊሩ መስዋዕት ዝኸፈለ ህዝብ ኮይ ህዝብ ዓፋር ጨቋን ስርዓት ደርግ ንምድምሳስ ግንባር ፈጢሩ ሓዊሩ ተቃሊሱ ነፃነቱ ማንነቱ ንምርግጋጽ ሓደ ህዝብ እዩ ኣብ ረብሓታት ኣፈላላይ የብሉን ኣብ ዝምድነታት ኣፈላላይ የብሉን ዕዳጋ ህዝብ አምሓራ ትግራይ ዕዳጋ ትግራይ ከተማታት አምሓራ እየን ብንግዲ ብጣዕሚ ንተኣሳሰር ብማሕበራዊ ጉዳይ ብጣዕሚ ንተኣሳሰር ህዝብ አምሓራ
ሕክምنا وسنا وسن محرة حزبي تمرتي عداقة وقالوا كويس دك الله ما تعكو يزدك كورم كويس دك ما هون يزدك حزب عفار هو أصوي عديقرات داق حمص مقلة يعداقو حوات يمتم حزبي كوزين اللي عليه حافك بلا الله حافك بلا الله ترخبي تزمدنا وزي كما يغيرون حدا سرعات كخورك يخيل تحس لزغور وزي كما يلو صب مسحتار زبل كخون خل كما يلو سلام ورخب با تحنتي صب مسحتار يزبلا تانا باسك نغاچخا كان منقد ناوصخا ناي منبر استراتيجيو تفرس لزلاي صحتاري يزولو تزي كوينو ناي حزب الحزب ركب نزخونه منግስት ሽግር ከይነ ይፈልጥ በተለይ ሕዝብ ድማ በወድዓውነቱ ሽግር አይኮነን ግን ከም ድሌት ሕዝብ ትግራይ ከም ድሌት TPLF ተሕዝን ይርክብ ካፍት ሕዝ ዘለዎ ደረጃ ንላዕሊ ጣም ሓፍ ክብል ኣለዎ ማለት እዩ ናብ ኢኮኖሚያዊ ረብሓ ናብ ማሕበራዊ ረብሓ ናብ ፖለቲካዊ ረብሓ ክቕየር ኣለዎ ሓደ ሕዝብ እዩ ኣብ ፀገማቱ ሓደ ይፈትሕ ረብሓታቱ ድማ ብሓባር يرجعكس يحوات تستاتيم زياتهم كفلاليو زي يجيبوا مزتات كواجو زي يجيبوا مزتات كجاچي زي يجيبوا مزتات كجاچي كواجو سساتهم تداخيمم تدقيسم كنورو ايوز قبزالو تسرعات زي اي ثينك حزبون حزحزي يرد الايو توم زمدداتاتون طعمي تناخرلو يوم كون لعل تناخر جن كسرح له تزبون بعل كسرح له زو الحساب يزلني صبو استي نابتي بزح سب تسفا غيرلو زنبره وعلى بريتوريا زملكت حتى كنسغرمو ابز حزوان بزي خاص توسنو غلغالوتات دارغا بولو بمولو غلغالوت بانكي ندادي يلون دامنك سرحتنيا دموز بحفشا سمع بريتوريا زاتو ولم وعلات كلهم كم زي تفصملو وي دماز ايتفصم مالي كالمو ابز خمس زباله خناتات خوينكا اتي عبي تسفات واهيو زنبره وعلى بريتوريا بهوت له دمالي كالي خون وين وعلى بريتوريا عم صبح تسمعنتي مفرس جميرو بتعمل لستنيا زغنا انا افتي دحرت وعلى بريتوريا نمفتح استمقرا صقمات اللوين تنحزي السرا زلوا ناي بانكي ناي تيلي ناي ترانسبورت وزت وزت زولا مالتي تمسرتاوي اجندا ناي توعل بريتوريا ግን የተጀመረን ካብቁሓቱ ታተክስ ጠጠው ይላላ ድምጽ ጥይት አይንሰምዕን ዘለና ታ ናይ ሰብ ህልቂት ታሞት ግን በተሰላሕታው ጽንተት ቀጽይሊ ካብ ጽባሕቱ ትውዕል ጀሚሩ ማለት እዩ ስለዚህ ውዕል ፕሪቶሪያ በብደረጃኡ ዘለዋ ነገራት ፈጺምካ አመጨረሽኡ ና ፖለቲካው ልዝብ አቲኻ መበገስና ይተጸገም እንታይ ምዃኑ ፖለቲካሊ ተገምጊሙ አመፍትሑ ድማ ፖለቲካሊ ክፍትሕ አለው ይዝብል መጨረሽኡ እዚ ነይሩ ማለት እዩ እዚ የለን ፖለቲካዊ ዲያሎግ ወዘተ ወዘተ አይተገበረን ጥራሕ ዘይኮነስ ከይዱ ተወራ ተታይት ተዋዓላይ ተስማዕማዕ ፓርቲ ህወሓቱን ያው حقاونته تزريزو يزلو مالتي سو صبحت سممعنتي وعل بريتوريا فريسو حزي كيدو امنتا يبصح يزلو ياو تخص تجميري عفار وق تجميري سلمت وق تجميري نايدرن وق تجميري حزبون طعمي متأنا سفيح مدلاو نايصلاي نخالعي وق مدلاو يقبر الله تعصوان كبان تعتا زبلكا حزي مسرتاو شقطات زبال بتግራይ حصي بجت ፓርላማ ዘጽድቆ ሕጋው በጀት ትግራይ ሙሉ በሙሉ ተጠቢሩ ወይ እንደ ዋርሕ ባንክታት ቅርሺ አልባ ኾና ባዶ ኾና ገይሩ
ዝኾነት ATM ኣብ ትግራይ ሕዚ ተረክብና ይሰርሕ ባንክታት ቅርሺ ይህባን ዘለዋ ሆስፒታላት ጥዕና ትካላት መድሓን ሲእነን ጠጠው ኢለን ዘለዋ ኩሎም ኣብ ትግራይ ክትኣታተው ዝግብኦም ህዝቢ ትግራይ ንምድቃቅ ዝጠቕሙ መሳርሕታት ብምሉኦም ሕዚ ኣብ ትግራይ ይፍጸሙ እዮም ዘለዉ ሱ ጥራሕ ዘይኮነስ ብዘይ ዳኺምካ ብሓይሊ ብብረት ብውግእ ኣቢልካ ህዝቢ እንደገና ክጸንት ናይ ምግባር ምድላውን ይግበር እዩ ዘሎ ስለዚ ሕዚ ኮይንካ ክረአ እንተሎ ውዕል ፕሪቶሪያ 100% ፈሪሱ የለን በቲ ሕዚ ጸላእ ዝገብሮ ዘሎ ምንቅስቓስ ምድላውን ኩናትን ድማ ጸገማትና ብሰላም ናይ ምፍታሕ ተስፋ 0% በጽሕ እዚ 0% እዚ ግባህል እንተሎ ከም ትግራይ ከም ሕወሓት ሕዝቡን ሰላም ከስፍን ይኽእል የይሉ ናብ ጭቡጥ ተግባራውነት ዘስግር ሓይሊ እንድሕር መጽኡ ሰላማዊ ሓይሊ ኣብ ዝኾነ ሰዓት ኦፕኒንግ ትመንገዲ በቱ ናይ ጸላእ መንገዲ ሕዚ ግን ድሕሪ ሕዚ ብሰላም ናይ ምፍታሕ ዕድሉ ዜሮ ዕድል እዩ ዘሎ ዜሮ ዕድል እዩ ዝብለካ ዘለኹ ምክንያቱ ካብ ጠረፍ ሱዳን ጀሚርካ ክስካዕ ጠረፍ ዓፋር ዙርያ ሙሉእ ምስ ትግራይ ዘዋስኖ ከባቢታት ኣጽዋርን ሰራዊትን ዝኽተሉ ዘሎ ማለት እዩ ሙሉእ ምድላው ናይ ውግእ እዩ ዝገብር ዘሎ ማለት እዩ ሙሉእ ምድላው ናይ ውግእ እዩ ዝገብር ዘሎ ማለት እዩ ሶ ኖ ሞር ፕሪቶሪያ ናብ ዝብል ደረጃ እዩ በጽሒ ዘሎ ብሰንኪ መን ብሰንኪ ጸላእ እዩ ንሕና ተዝኾነልና ሰየ ነይሩ ኣብ ጽባሕ ምፍራም ስምምዕነት ፕሪቶሪያ ምፍራስ ዝጀመረ ውዕል ፕሪቶሪያ 3 ዓመት ብናሃትና ድጋፍ ኣጽኒሕና ኢና ሎሚ ደኾን ሰላም ይመጽእ ሎሚ ደኾን ይልብን ናይ ዓለም ማሕበረሰብ ሎሚ ደኾን ይሕግዙ ህዝቢ ኢትዮጵያ ደፋፊኡ ናፍቲ ሰላማዊ መንገዲ ክኣቱ ደኾን ይሕግዝ ይኸውን ብዝብል 3 ዓመት ብናይ ተጋሩ ቃልሲ ብቃልስና ብትዕግስትና 3 ዓመት ኣጽኒሕና ግን ከይዱ ሕዚ ያው ናፍታ ዝተጀመረት ናይ ጽንተት ደረጃ ይመጽእ ኣሎ ከይዱ ንህልውናና ሓደጋ ኮይኑ ኣይ ግዛእታዊ መሬትና ኣምሊስና ኣይ ዝተፈናቐለ መሬት ተፈናቐለ ህዝብና መሊስና ንህልውናና ሓደጋ ኮይኑ ኣይ ኣብ ዘሎ ህዝቢ ድሒና ኣይ ኣብ ውሽጢ ጸላኢ ይሳቀ ዘሎ ናይ ምዕራብ ህዝቢ ናይ ጸለምቲ ህዝቢ ድሒና ሰላም ብምድላይ ጥራሕ ታ ኮይናት ብምጽላእ ጥራሕ ብሰላምን ክፍታሕ ጥራሕ 3 ዓመት ኣጽኒሕና እዩ ሕዚ ግን ኖሞር ካብዚ እንዳሓር ዝቐጽል ዕድል የለን እዚ ከዓ ብናይ ስርዓት ብልጽግና ድልየትን ምንቅስቓስን ተግባራዊ ምንቅስቓስን እዩ ከምዚ ኢሉ ዘሎና ፕሪቶሪያ ሕዚ ትንፋስ ኣለዎ እዩ ከድሕነና እዩ ናብ ዝብል ዘወስድ ጭቡጥ ግራውንድ የለን ፈሪሱ እዩ ጽቡቕ ናብቲ ናይ መወዳእታ ሕቶና ክንሰግር እሞ ያው ከምቲ ዝፍለጥ ስርዓት ብልጽግና ውዳበታትን ሓይልታት መኸተ ህዝቢ ትግራይ በቲንካ ዳግማይ ጄኖሳይድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንምፍጻም ኣብ ዝዳለወሉ እዋን ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ከይጠፍእ እንታይ ክገብር ኣለዎ ዝብል ናይ መወዳእታ ሕቶና ክንገብራ ወዓንተ ቀሚጠየ ነይረ ብልጽግና ሕዚ ናብ ፉል ፍሌጅድ ዝኾነ ናብ ሙሉእ ዝኾነ ኩናት ንምእታው ያው ምድላው ይወዲ ኣሎ ኢሉ ኣውጅሎ ንሱ ብናይ ባዕላ ዓቕሚ እዚ እናገበረ ያው ዓንቶ ዘልዓልናዮም ዝኸድዑ ተጋሩ ድማ ነዚ ኩነታት እዙይ ስካሌት ክገብሩ ክንዲ ዝኽእልዎ እውን ክድግፉ ህዝቢ ትግራይ ዘጥፍእ ኩናት ውግእ ምስ ፌደራል ኮይኖም ክመርሑ እውን ይገብር ኣሎ ይውድብ ኣሎ ኣብርሃም በላይ ዲ ሰሚዐ ነይረ ለመሆነ ስርዓት ብልጽግናስ ኣብ ትግራይስ ሰላም እዩ ዝደሊ
ትግራይ ክትሓዊ ክትለምዕ ዝደሊ ኢሉ ክዛረብ ሰሚዐ የለኹ ለመሆነ ብጭቡጥ ግን ስርዓት ብልጽግና ኣብ መላእ ኢትዮጵያ ዘሎ ሰራዊቱን ጋዕ ገጠሙን ናብ ትግራይ ዝኸትት ዘሎ ንሕና ክንድህለል ክንዕሾ ክንዘናጋዕ ስኡልና ኢድናን እግርናን ኣሲርና ጣጣሚርና ክንጸንሕ በተም ተጋሩ ቢሉ ይሰርሕ ኣሎ ሰራዊት ክፈርስ እውን ብዙሕ ይጽዕር ኣሎ እንትዝበልኩ መናእሰይ ካብ ትግራይ ክወፁ እውን ብዙሕ ይሰርሕ ኣለኹም ትዝበልኩ ይሳኽዕሉ ዶ ይሳኽዕሉን ኣይሳኽዕሉን ገለ ዝተሸወዱ መናእሰያት ምንቅስቓስ ገይሮም እዮም ይፍለጥ እዩ ይኹን ዳ እምበር መንእሰይ ትግራይ ኣብታ መስመሩ ምስ ህዝቡ ከድሕን ሕዝቡን መስርዕ እናመልአ እዩ ዝርከብ እቶም ዝተሸወዱ ገለገሊኦም ሕዚ መምለሲ ሲኢኖም ሕና ወለዶም መምለሲ ቅርሺ ለኣኹልና እስካዕ ምባል በፂሖም እዮም ብዙሕ መንእሰይ ከም እዚ ዘለዎ ዝኸደ ተሸዊድ ዝኸደ ማለት እዩ ተብ ዓፋር ዘሎ ሓይሊ እውን ብዙሕ ተሸዊድ ዝኸደ ታኹነታት ፀረ ህዝቢ ትግራይ ንምጥፋእ ፀረ ህዝቢ ትግራይ ምዃና እናተረድአ ብሰላማዊ መንገዲ ዓዱ ይምለስ ኣሎ እዩ እቶም ወንጀለኛታትን ተምዝኻሓነ ጽልኢት ዘለዎምን ግን ስቲል ኣብይ ይውድዎም ኣሎ ምስኡ ተወዲቦም ይስለፍ ኣለዉ ኣብዚኣ ሓንቲ ትገርም ኣላ ሰላም ኢና እንደሊ ፀገማትና ብሰላም ክፍትሑ ኢና እንደሊ ኩናተይ እንደሊ ዝብሉ ተጋሩ እኒዮም ከይትዳለ ህዝቢ ትግራይ ዝብሉ ስንቂ ከይተቐርብ ህዝቢ ትግራይ ዝብሉ ኮሮሸ ከይተዳለዉ ኣዶ ትግራይ ዝብሉ ከይትጋደል መንእሰይ ትግራይ ዝብሉ ሚድያን ብኣካልን ትርጉም ሰላም እንታይ እዩ ኣበይ ዘሎ ሰላም ብወልያ ብዓፋር ብሰቆጣ ብጸለምቲ ብሑመራ ጸላኢ ክውሕጠካ ኢሉ እናተዳለዉ ድኹም ይበሃል ብሓደ ሰብ ዶ ሰላም ይመጽእ እዩ ብልጽግና ክዋግአና መጸስ ምድላው ከይትገብሪ ኩናት የድሊ ሰላም ኢና እንደሊ ይብል ነይሩ ከመይ ኢልኩም ይኸውን ዋ በቃ ብሻንጣ ብፌስታል ንእሽተይ ገንዘብ እናሰሰሰ እናተሰደደሎም ንሳቶም መችዎም ስለ ይነብሩ ስለ ዘለውስ ኣብ ሱዳን ዝተበተነ ህዝቢ ብኡ ገይሩ ክብተንስ ኣይንዋጋይ ሰላም ኣብ ማዓስከራት ኣብ ሕጻጽ ቀዳማይ ዝረአናዮ ኣብ ኩሉ ማዓስከራት ህዝቢ እናጠፍአ ሰላም ኢና እንደሊ ንበይንቶም ገዛ ዓጽዮም ብልጽግና ዝደብረየሎም ንእሽተይ እንጥፍጣፊ ክበልዑ ናበልዑ ክነብሩ ግን ህዝቢ ክጠፍስ ሰላም ኢና እንደሊ መንእሰይ ትግራይ ከጥፍእ ሰራዊት ብልጽግና እናመጻስ ከይትዕጠቕ ከይትጋደል ከምኡ ዶ ይበሃል ባንክታት ቅርሺ የለን ንብል ነርና ኣብ ከተማ ዘለኮ ብትራንስፈር ንእሽተይ ይንቀሳቐሰለይ ኣብ ገጠር ዘሎ ህዝቢ እንታይ ይኾን ኣሎ ይሃሉ እኮ እዩ ዘሎ መድሓኒት የለን ሰብ ሕክምና ከይዱ ሆስፒታል ከይዱ ሕክምና ይረክብን ዘሎ ይመውት ኣሎ ሰላም ኢና እንደሊ ይብል ኣበይ ዘሎ ሰላም ነዳር ዝበሃል የለን ካብ ናብ ጠጠው ኢሉ ማሕበረሰብ እንተሊ እውን ብጣዕሚ ብተዓፃፀፈ ዋጋ ከይዳ እስታውን ጠጠው ክትብል እያ ካብ ናብ ምንቅስቓስ ዘይብሉ ህዝቢ ይነብር ድዩ ኣበ ኮይኑ ሰላም ኢና ይደሊ ይብል ኣሎ በቃ ንባዕሉ ንእሽተይ ውህብቶ ዓስቢ ብምስጢር ብውሽጢ ስለ ዝተኸፈለቶ ኣብ መቐለ ኮፍ ኢሉ ህዝቢ ትግራይ ከይትቃለስ ከይትውደብ እንቋቑሖ ከይተውፅኢ ኮሸሮ ከይተውፅኢ ቀለብ ከይተውፅኢ ኮፍ ኢሉ ካብዚ ንላዕሊ ፀረ ህዝብነት እንታይ ኣሎ ካብዚ ንላዕሊ ሕደት እንታይ ኣሎ ካብዚ ንላዕሊ ባንዳነት እንታይ ኣሎ እሞ ትግራይ ኮፍ ኢልካ ኣብ ጓጓት ህዝቢ ኮፍ ኢልካ
عاو خوين اخترف أفتقرأ عندي ناس تخوينات لا أسوق أتفسس حشم بقى أفتقرأ كوينوس تهدي ساعة خيدني أو نسي تخوينات أبيت جمير أبيت ودع اسمني فلتا كم يكير كاب أبز خمسة أزم السلت جزء مسز بالخات سلف نهزم خات اللعل أب حادة تعسل حاد النت كاتعبي مد له تجبر زي تقول طم حيل وينكاك توصل تسعر بزي تقرأي سلام تاعي قورلو بزي اللونا تقارو سلام تاعي قورلو أبو خوينو سلام كاستماقر تنحزب بفيستال زموصو زلو أرشكو صباح نقوهوكو بزي هزب انتايرها قبراني أبيد خوينو خبالعني تمورال دحان تتقرواينت دحان أي تفطر النبل حاموت أي تفطر النبل وا كنبر الدل نحر كوينس بزي هزب خمي كنبر أبي كنبر تقرأ انت زي أبي كنبر سلاز خمس مسألة من قصاص يقبر الله أزوي جيجا أي طرح زي كونس ناس خمس ناله تبدأ خيدو كم دليل تودي ساوي نز أدر زلوا خس كعم عالتو فيتي لسلا زلوا ياو صبوا زنبل زلوا خمس لأيو ينور سكعم عالتو ما عالت سكعت نس مالتي توزي زلوا جنك عجسي زلوا صار ما خته من قصاص لعل باندالنتي صار هلونا من قصاص لعل كعدت نايز بهيري صار مخته من قصاص صار هزب النتيو حافظ خمس مسألة من قصاص ما نم تتقطع صبوا انت خونه تقراواي سلازقونه انت خونه نعون سلازي تلقو انت خونه أمانة تخرج زجبرة أنت تمس سلازله بما أن تقرأ عايز قنا نوع الونس أنت مهانو كردا بقول كرابحة بجزء أو تقمن عينه عور أنت قينو بصور زير اللون تحركين كده كعجس الله مالتي كعجس الله مالتي هستقرأ الناس أنته سلام رأس عز حسب إليت مرص أكو هزبكم زمرح منقست إنه مسراتك مرص تكايدو هزب هاي طفق له نمنك تمرح له قال يوهانغوري ما دما مخكر كوميشن أخيرا صوعين له تجراي أبزي تعدمت له هزب تجراي أبزي يفلطو نهلونا تجراي حرقة أو زغونة مدرخ تسقطي توعد بقى نطبط أنا يكرشي خاري حلو إنه شيطو تقرأي إنه تشيطو ولا الدوزي حوا توزي قال يوم دقوزي نسو رأسي يوصلني أرسالة سقيو أنصار هلو إنه تجارو عبز كبر من قصاص يري حوس وأصبح زينا بيقيد أبي عده جبر مسماني خزارة أزي تاريخ يقرأ زيولو كحدت زكايدو زلو تجارو تطو قبللو أو زلو طرح زي كونس تمدي سوا زلو ستادي سوا سرحق تيكونتن تقراوي انت عسيلو زي أنا مفتح قلال مهانا دما بتكبر يفلطوا وياه سلازي كم تولنا صبو مخد أخمز مسألة حدا جاي مسألنا لما أنت أنا هنجبر زجب النازبل حزون وصراحة حدا تحدنتنا نتنكر بقى ناهلا ونا مسرت حدنتنا كم هزبي كنهلون زي كنهلون كنقصلن زي كنقصلن تحدنتنا يتوسن صح حدنتنا نتناخر حدنتنا نتناخرنا اتزمص زلو وق اتزمص زلو صلاي أنصار قصال هلونانا يزمص زلو سلازي حدنتنا أستيمنا هلونانا نمقصال እንደገና ክንውደበለና ክንቃለሰልና
وكنعلم لنا كنعتق لنا بايزو ناي سلام ناي مفتح عدلو ناب 0% يوردلو بلصقنا انت لنا خوينا بتاز مصح نستناغدو كنداله يزلنا انت تدالينا قليل صلا ايكونن كنتع لعل عقمنا يكون تصلاي قليل صلا ايكونن لعل عقمنا كن يكون هذا تقراي تحدنته ستيمو كمتا نايت مالي افتا مسمر ربيبو كمكت ندحر تلاعيلو صلا ازي احنا من بركاخن مسعرن قليلي مسوات وتحتتيا حتى مسواتي مليسنا صلا ازي كيت فإنا نطفو ونلعل لنا كيت فإنا كنطفو قدمنا انت زيت فينا